غیرت مند انسان حسین تے حق وچ ہے سید فرمایا جناب علی نائی نے آج تے کہے آکھے تا نہ کوئی قیامت تک آکھسی جملے شمیر نے امام علی مقام دی کرتن دوتے خنجر رکھے جناب علی سن سو تے ایمان تازہ تھی سی آکھو محبت را سبحان اللہ سید فرمایا قاتل کو کد گھنے سائے مت پیاسا ہوویں پی گھن پانی نزدیک پیا دریائے تیرے آن دے تئی قتل کریں گیا سم عباس بھرائے جائے ملے جناب علی غازی عباس دینا لاش دے کولو گزر امام علی مقام آنکھو تا محبتی بیٹھے ہوتا دوڑا پڑھنا پہ عمر جامی سے اللہ رب العالمین اپنی بارگاہ قبول چا فرمیسی عیدہ پڑھنا بھی تے توارا سننا بھی آنکھو سبحان اللہ گاج بج کے آنکھو سبحان اللہ یار ایک شک زباں ہو کہ اگر سبحان اللہ تو ساتھ تو کتے ہی گونج پووے جنے بارو کھڑے ہیں وہ بھی آمن جنا آج جناب علی جیملے کولو گزردہ پہ غازی عباس لاش دے کولو توجہ فرما کے سنیں شمیر اوپا سے نہیں گیا امام علی مقام دا سر چاہ کے غازی عباس لاش دے کولو جو گزرے ہائے ہائے غازی کیا کہ پڑھنا پہ عمر جامی پڑھ پہ پیا جان کے لنگ دے لاش میری تو پیا جان کے لنگ دے پیا جان تے لنگ دے لاش میری تو تیرا قاتل سر کو مجبوری ہے میں کو آپ سمائی میرے قیمتی پر کپوا کے ہاتھ بک گئی ہے ہاتھ بک گئی ہے ہاتھ بک گئی ہے پیا شمر آدے میں کو جھنک دے نال علاتے دنگ جد گئے ہیں اساں کربل دی تیری سین دی نسل مکا کے فرمائش تیئے بیغازی عباس شان دا روڑا غلام علی خان سنا کو جناب علی صاحب کو سنا دے وے چتھا ملک وفا دی ہاتھ مکدی پردہ پہ چتھا ملک وفا دی ہاتھ مکدی تھی دا غازی دا آغاز منبا کی ارا بدھ رست ماتوں پیو بانگو لڑان دراز غازی عباس سے جوڑے بلکل نمہن انشاءاللہ سنسو تا ایمان تازہ تھی بار گفتیں ٹھیک نہیں بات ٹھیک
اشبار کر انشاءاللہ سنو ست ایمان تا ست دو ڈوڑے میں جناب عمر جامی صاحب کو پڑھاونا چاہنا توجہ جمل غازی عباسین تو زمین تے آیا ہے امام علی مقام ایمیں سامنے جتھے کہ غازی عباسین تو زمین تے تشریف گھن ہے امام علی مقام جلدی دے نال اپنے جناب علی پیارے بھائی دے کولو جمل آئے غازی عباس ہے دوئے بادو کلم تھی میرا ویر ذرا توجہ فرما غازی عباس امام علی مقام کو دے کے ارادہ کیتے جو میں اٹھا توجہ ہے میں اٹھا جناب علی عمر جامی ڈوڑا پیا پڑ دے جناب علی غازی عباس میرا بھائی آگئے میرا آقا آگئے میں جناب علی استقبال واسطے اٹھا امام علی مقام نے فرمایا تکلیف نہ کر میں راضی ہاں درشنا سے شاباش میں جانتا ہاں جی میں میرا بیرون کا درشنا سے میں جانتا ہاں تیکو ہر ویلے ساڑے پردیاں دا احساس تیکو پتران دا ارمان نہیں ایگال تجھ گار ادا سے ہونے تیواری میں تشی میرے نے پوچھی ہے کن گئے ویر عباس کربل والا میدان دنیا جان دیئے کربل والا میدان دنیا جان دیئے انشاءاللہ زندگی باقی ملاقات باقی علماء ٹائم دے وچ سہائے لتھی ہوں جڑا سارے ٹائم بار کے وہ برابر تھی گئے سنا خان آدھے رہ گئے ہر کہے گو آخر لوڈو منٹ چار سر لیمڑے پوندن اللہ رب العالمین ساری حاضری کو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرماوے ہن انشاءاللہ کی بھی محفل اعلان دے انتظار